چینی وزیر خارجہ وانگ یی ءَ گوشتگ کہ گلوبل ساؤتھ ءِ عروج میان استمانی سیاست و معیشت ءَ یک ہاسیں بدلی ءِ علامتے، جبکہ مشرق وسطی ءِ تنازع ءِ گیش و گیوار طاقت ءِ جاہ ءَ مذاکرات و سفارتی عمل ءَ چہ ممکن ایں۔ انوگیں یک پریس کانفرنسے ءِ نیام ءَ چینی وزیر خارجہ ءَ گلوبل ساؤتھ ءِ نیام ءَ تعاون ءِ سرا چین ءِ موقف درشان کتگ۔ آئی ءَ گوشتگ کہ گلوبل ساؤتھ ءِ میان استمانی معیشت ءِ بار 24 فیصد ءَ چہ گیش بوہان ءَ 40 فیصد بوتگ، ہما کہ دنیا ءِ کثیر قطبی نظام ءَ دیمروی دیگ ءِ یک ہاسیں قوتے جوڑ بوتگ۔ چینی وزیر خارجہ ءَ زور داتگ کہ گلوبل ساؤتھ ءِ ملکانی نیام ءَ دو نیمگی رابطہ و ہم آہنگی ءَ دیمروی دیان ءَ ہمگرنچی مفادات اور حقوق ءِ تحفظ ءِ واستہ ہواری ءَ کار کنگ لوٹی۔ آئی ءَ گوشتگ کہ برکس، شنگھائی تعاون تنظیم و گروپ آف 77 ءِ وڑیں پلیٹ فارم کارمرز کنان ءَ ایمنی، دیمروی و دو نیمگی تعاون فروغ دیگ لوٹی۔ کثیر الجہتی ءِ نظام و میان استمانی معیشت ءِ پلہ مرزی کنگ المی ایں۔ پریس کانفرنس ءِ نیام ءَ چینی وزیر خارجہ ءَ مشرق وسطی ءِ جاور و حال ءِ سرا گپ و تران کنان ءَ گوشتگ کہ ایران ءِ ہوار خطہ ءِ موجودہ کشیدگی عالمی توجہ ءِ مرکز جوڑ بوتگ۔ اے نیام ءَ چینی وزیر خارجہ ءَ زوت ءَ جنگ بندی و دشمنی ءِ ہلاسی ءِ سرا ترندی کنان ءَ گوشتگ کہ چین قومی خودمختاری، شرف ءُ تہی معاملات ءَ دستمانجنی نہ کنگ ءِ اصول ءِ سرا محکم ایں، سفارتی گیش و گیوار ءِ پلہ مرزی کن۔ آئی ءَ فلسطین ءِ درگت ءَ گوشتگ کہ غزہ ءِ جاور و حال میان استمانی انصاف ءِ امتحانے۔ اے جیڑہ ءِ گیش و گیوار ایوک ءَ منصفانہ و دو ریاستی ایں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ چین فلسطینی مہلوک ءِ جائز حقوق ءِ پلہ مرزی برجاہ داری و خطہ ءِ ایمنی و محکمی ءِ واستہ میان استمانی کوشستانی بہر جوڑ بی۔